نہایت ہی ادب و احترام دے نال تمام دوستاں کوں السلام علیکم۔ اوں توں بعد دور دے آئے سارے دوستاں دا ٻہوں بے حد مشکور ہیں کہ انہاں نے ساکوں ٹائم ݙتے۔ حاضری دے مختصر جیہاں ٹائم ہک نظم، اللہ لوکی اللہ آلے۔ اللہ ہر دی مشکل ٹالے۔ اللہ لوکی اللہ آلے۔ اللہ ہر دی مشکل ٹالے۔ اساں تھک پئے اپݨی ذات کنوں۔ اساں تنگ ہیں کل کائنات کنوں۔ ساݙی جان چھڑا سکرات کنوں۔ اساں لوک فقیر ظہیر ہیسے۔ ہتھیں کاسا پیریں چھالے۔ اللہ ہر دی مشکل۔ بہت خوب، بہت خوب۔ کیا بات ہے بخشو صاحب۔ سوہݨا۔ در دیوار وی مونجھا ݙسدے۔ پار اروار وی مونجھا ݙسدے۔ کلھیں شہر وی مونجھا ݙسدے۔ اساں جھوک لݙا تے ٹر پئے۔ آ ڳئے اپݨی جھوک سنبھالے۔ اللہ ہر دی مشکل۔ واہ، بہت خوب، بہت خوب۔ ہک نظم دے کجھ ٻئے شعر کہ سمندر ساݙے رلے کھیݙے۔ سمندر چھولیاں مار تے کھیݙے۔ جیت تے کھیݙے، ہار تے کھیݙے۔ ݙے کے لت اعتبار تے کھیݙے۔ سوچیں دے انبار تے کھیݙے۔ سمندر کتنا وݙا ہوسی۔ سمندر کتنا وݙا ہوسی۔ سمندر ساݙا سینگا ہوسی۔ سمندر کتنا وݙا ہوسی۔ سمندر ساݙا سینگا ہوسی۔ اساں آدم سینگے ہوسوں۔ آدم ثانی ٻیا ہوسی۔ آدم ثانی آدم ڄایا۔ توں کیا آہدیں اوہو ہوسی۔ ہک غزل شعر۔ اوندی چنی تاں چند توں پیاری ہے۔ حیاتی ساری میں جیں توں واری ہے۔ تھوڑی عمراں ہے جان میݙی تاں۔ تیݙے رلے جیڑھی گزاری ہے۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔ تیݙے رلے جیڑھی گزاری ہے۔ نیر نشتر دی کار چبھدے ہن۔ ہجر ماتم ہے ضرب کاری ہے۔ یار بس ایں پیار کولوں تاں۔ میݙی توبہ ہے، میݙی زاری ہے۔ اوندی وستی گلاب وانگوں ہے۔ اوندے رستے دا رنگ بہاری ہے۔ ہک ٻئی نظم، میں فجریں کوں اٹھداں، متھے کوں چمیندی ہے۔ اللہ دی امان ہووے، دعائیں میکوں ݙیندی ہے۔ میں گھر توں جے نکلاں، مصلا چا وچھیندی ہے۔ دم دم اللہ ہو دا ورد کریندی ہے۔ اللہ سئیں کوں میݙیاں پارتاں وی ݙیندی ہے۔ اماں میݙی روح ہے۔ واہ، واہ۔ اماں میݙی روح ہے، جیویں خوشبو ہے۔ اماں میݙی جان ہے، جان ہے، جہان ہے، اللہ دا احسان ہے۔ اوندے پیراں وچ میݙی جند۔